فرنسا إيدكم أكبرنام ماكرون انتهي الزلزلهم كبرات خطة سلطنا أبزني لهم التحستنا نعودة بريزنت فرنسا إيمانويل ماكرون أبقرنا أفريكا بلغتنا قداس إنه تنزمر كتحسي قارب مرت ولد السماء تتعدالي والله سعيد محمد نباهم قبلي سنة مكتل أبتصبحنا تنت يرترى منالبات بزحات هيذكرون يخون انبر فرنسا أبزبا وقدات قرنا أفريكا متأتا وكتقبرن أنصار إيرترا تتصابا مرقص محاز مزجمرتن إذا فرنسا إيدكم أكبرنا بزبلار استزوات وقعويت مقلت إيرترا وترو تذكاريتيام إذا مقلت أبوتا أديا ويس فرنسا أتمامتا قيرا بحجز الرخوني إذا خوينو قن فرنسا بقدمون انتخونا مس إيرترا أزازبال زتكس عميق زمدانايت أنحان أب جبوت بزلو عربحان أمونغ إيرتران جبوتن بتفترة كولتاتن لما نتزت أنحات أمامتا بقالو تاسألو يمثل بزغنيا تاب كينيا بستقايد نايكلتا معالتو على أفريكا فرنسا تساتفة بريزنت إيمانويل ماكرون تمالي نيجر من قدو إيتيبيا لاغي سنيرو أبي إيتيبيا بزو على لدما ماكرون مسكدما منيستر أبي أحمد أبزهابو حبراو مغلطون حطاف دقا بحر إيتيبيا تلعيلو بريزنت فرنسا دقف كم زابولون تقليتهم انتا عينت دقف يقن زرزر يبولون قراربات مرح إيتيبياون كانو تغير مخانا دما مستبالي دليم زغربا وان أبقون منقس إيتيبيا بمخان نتزاحق قاوت ألب عفدقا بحري بزوح مسرتاون أسكافنا يخون انبر بزتفر عليه من قدقن دقف سنحواي فرنسام دهر ممتع أبي أحمد ناب سلطان ترايا أقدس معرفات نيتزم درناخا برأي قداسيو أبي أبكلتشان أسر شومونتن ناب سلطان مسمته فرنسا أبداقمن سات حيل بحر إيتيبيا غد التحابر تحاتيتا من براي رسعن ماكرون أبكلتشان أسر شعتن أبادي ساباب زكاة عدد لو التهدروا متحقا زمل كاسم معفرمو إزاد ما نحيل بحر إيتيبيا داقمين مقام زحق الزقف حويسيو بمسرة تسمم فرنسا نتكبارة تسمم زات حبابرن فولي سلطانا زبن مسحالا في الصف حيل بحر إيتيبيا بقد تاز السرحن فولي سب مزيزام بتوسخي بدقف فرنسا حيل بحر إيتيبيا نمقام توسخي نايد دليد دبداب ليتر اوف انتن تفريمو اتتوسخ دبداب نسراويتن حيل أيار زشفن كوينو قصال متحبار دما بغانقا فرنسا نوتها درمو كونات ممهارن نتحت قرص مدقافن نمقام ماكل سلطان عقاب سلام إيتيبيا زتقال المنبار دما يرسعن كسابت الرغل التشان عسران دما إيتيبيا حيل بحرا بوقع داقماي مسريتام مجمر تغل تشان عسران 4 بدقف فرنسا نحيل بحر زيادة نمعبال كالاي نايدليد دبدابة تفريمو اتزاتا دما ناب عقم أير سبيسن هيليكوبترات نفرتن كالم عبلات مسارحتات تزرقحو أمونغو قن دحركينات تقراين بمتعنو تغيرات أمامتا فرنسان اتمسرح تزاحيل منباري فلات أولا تري كلتشان 24 أبوامبر كوميتا بايتو إيتيبيا ديمانوغو مسلوخ هاقراو بايتو فرنسا تراخيبو نتقود داي بغت تغريبوهم إيتيبيا حيل بحرا داقماي كتمسرتن كلا فرنسا فلا من ترى تتصاوي تاريرا إيتيبيا دما التزم دنا كعموق تثبيت نيروام برت أوروبان قالها هاقراتنقن علامة إيتيبيا تتصابان حدقنيان مخانب بمجنزاب نسقمت فرنسا بصبغي تقبلون سعبين بتزوبا انتاي مخانق تجنزب دما نفرنسا قد تحساسباتا سمع النيرانين بزد ما لعلو السبا سلطان إيتيبيا نايك الريتا مقلت إيتات كوبو جميرهم نيرهم انتغونا كساب حملة خلتشان إسران حموشتن امباسادر فرنسا نمثل تبت صحنة بحر إيتيبيا بدقاف كلتاو متحبار حيل بحري كم أبركو تزوباو من رقاق قلت سمعو ازيخون قن اتقبراو شركنة فرنسا مس إيتيبيا كمتي إيتيبيا استمنيتو يقتلن تزاحيليو ناب روسيا قلت بملاس دمه نتخاب فرنسا استعنة تدقفتن كاساقيسام مسكرم كلتشان 24 بمكتل وانا أزازي أدميرال فلاديمير فورفييف زمرح له حيل بحر روسيا دمه
ቢሾፍቱ ንዝርከባ ትካላት ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ዑደት ብምክያድ ክልቲኦም ወገናት ኣብ ስልጠናን ምምዕባል ዓቕምን ዘተኮረ ወግዓዊ ስምምዕ ምትሕብባር ሓይሊ ባሕሪ ፈሪሞም ኢትዮጵያን ሩስያን እውን ኣብ 2024 ኣብ ኒውክሌራዊ ፀዓት ምትሕብባር ጎኒ ጎኒ ውዕል ሓይሊ ባሕሪ ብምስፋሕ ስምምዓት ተፈራሪመን ተገዳስነት ሩስያ ብግልፂ ስትራቴጂያዊ ነይሩ ሞስኮ ኣብ ዞባ ቀይሕ ባሕርን ህንዳዊ ውቅያኖስን መርገፂ ክትረክብ ክትንቀሳቐስ ፀኒሓ ኢትዮጵያ ድማ ዋላ ናይ ገዛ ርእሳ ገማግም ባሕሪ ተዘይሃለዋ ከም መእተዊ ነጥቢ ትኸውን ዶ ዝብል ናይ ርሑቕ ተኽእሎታት ግምት ዝነበረ ይመስል ኢትዮጵያ እቲ ክትሃንፆ ትደላ ሓይሊ ባሕሪ ብጭቡጥ ኣብያ ከተስፍሮ ዝብል ሕቶ ክሳብ ሕጂ መፍትሒ ኣይረኸበን ንሓዋር እውን ዝፈታሕ ኣይመስልን ጅቡቲ ዋላው ንንግዳዊ ምትሕባር ወደባት ክፉት ኣብ ዝኾነሉ ዝኾነ ወተሃደራዊ ህላዊ ኢትዮጵያ መሬታ ብፍጹም ነፂጋቶ እያ እቲ ንኢትዮጵያን ሶማሊላንድን ኣፍሉጥ ሃገርነት ብምሃብ ን50 ዓመታት ዝጸንሕ ናይ ገማግም ባሕሪ ሊዝ ዘቕረበ ስምምዕ ዞባው ኣሰላልፋታት ፈጢሩ ወይ ኣሃይሉ ተባሂሉ ዝግለጽ ናይ ኢትዮጵያ ህርፋን ምስፋሕፋሕ ናብ ቀይሕ ባሕሪ ንምክታን ዞባው ርጋት ንምውሓስን ድማ ብፍሉይ ዝተዋሃደ ኪዳን ኤርትራ ግብፂ ስዑድ ዓረብን ሶማልያን ከም ዝፈጥረ ወይ ከም ዝሓየለ ይንገር ፓሪስ ንኣብይ ኣሕመድ ነቲ ፕሮጀክት ኣብ ባይታ ንምህናፅ ሓጊዛቶ እምበር ኣብ ጅቡቲ ናይ ገዛ ርእሳ ማዓስከር ኣብ ዘለወሉ ነቲ ዞባ ብዲፕሎማስያዊ ይኹን ወታደራዊ መንገዲ ክትሪኦ ፈጺማ ኣይከኣለትን ስለዚያ ኣብ ዳሕራዋይ ገጽ ናይቲ ፕሮጀክት ኣንሰሓይባ ተባሂሉ ዝግለጽ ሩስያ ድማ ነቲ ባዶነት ክትመልእ ተንቀሳቒሳ እንተኾነ ግን ሩስያ ባዕላ ንዘለዋ ድሌታት ኣብ ቀይሕ ባሕሪ ፖርት ሱዳን ቀንዲ ዕላማ ብምዃና ሽርክነት ሞስኮን ኣዲስ ኣበባን ለውጢ ዘምጽእ ዘይኮነስ ነይንካን ሃባኒ ነይሩ ትህቦ እንተዘይብልካ ድማ እቲ ዋጋ ዕዳጋ ክቕጽል ኣይክእልኒ እዩ ኢትዮጵያ ሕጂ እውን ወደብ ዘይብላ ሓይሊ ባሕሪ ስለ ዘለዋ እቲ ኣንጻር ባሕራዊ ወርፋናታ ዝነበረ ዞባዊ ጥምረት ሓይሉ ምህላው ጥራዩ ምግንዛብ ዘድልያ እዚ ኩነታት ኣብ ዘለወሉ ማዕከናት ዜና ኢትዮጵያ ፈረንሳ ንሕቶ ኣፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ ከም ትድግፍ ፕሬዚደንት ማክሮን ኣረጋጊጹ ብዝብል ከቃልሖ ዝዋዕላ ዜና ኣለዎም እዚ ግን ብድብድብ እምበር ክሽረፍ እንከሎ እንታይ ማለት ምዃኑ ግሉጽ ኣይኮነን ኣብቲ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ብኸምቲ ልሙድ ኮይኑ ዝጸንሐ ቃኑ ኣብ ባይቱ ይኹን ኣብ ማዕከናት ዜና ሃገሩ ቀሪቡ ዝብሎን ዝህድዶን ዘይኮነስ ብትሑት ኣንደበቲ ክዛረብ ተሰሚዑ ነቲ ንሱ ይኹን ዝተፈላለዩ ሰበ ስልጣናት ብፍላይ ከ ወተሃደራዊ ኣዘዝቲ እንተተኻኢሉ ብሰላም ኣድላይ እንተኾይኑ ድማ ብወተሃደራዊ መንገዲ ልዑላዊ መእቶ ንቀይሕ ባሕሪ ከነረጋግጽ ኢና ዝብሎ ዝነበሩ መፈክር ኣብዚ መድረኽ ኣይተሰምዐን ኣብይ ኣብ ዘረቡ ንሱን እቲ ሓወይሉ ዝጽውዖን ፕሬዚደንት ፈረንሳ ብዛዕባ እታ እንዳዓበየ ዝኸይድ ብዙሕ ህዝብን ቁጠባን ዘለዋ ኢትዮጵያ ዘድልያ ኣፍ ደገ ባሕሪ ተዘራሪብና ኣህጉራዊ ሕጊ ምርኩስ ዝገበረ ብሰላማዊ መንገዲ ነዚ ሕቶ ጭቡጥ ንምግባር ዘለዎ ጽልዋ ተጠቂሙ ብዲፕሎማሲ ክሕግዘና ተረዳዲእና ኣለና እዩ ዝብል እዚ ምድንጋርን ሸፈጥን እዚ ግን ኣብ ቅድሚ ዲፕሎማሰኛታት ወፃኢ ጥራይ ይስማዕ ድዩ ወይስ እቲ ኣቀራርባ ተቐይሩ ወይስ ስትራቴጂ ብንጹር ዝፍለጥ የለን ተጠቃምነት ኣፍ ደገ ባሕሪ ብሰላማዊ መንገዲ ብስምምዕ ክልተ ሃገራት ዝድንግግ ኣብ ትሕቲ ኣንክሎዝ ዝመሓደር ሃገራዊ ሕጊ ኣለዎም እዚ ግን ኢትዮጵያ ንህሉ ደባት ክቕይር ዝኽእል ግዛታዊ ህርፋን ዝድግፍ ዘይኮነስ ብሕጋዊ ስምምዓት ክትከዶ ትኽእል እዩ ሕቶ ኢትዮጵያ ግን ዓለም ለኻዊ ሕጊ መሰረት ክሳብ ዝገበረ ካብተን ባሕሪ ዝውንና ጎረባብቲ ሃገራት ኣሉታዊ ምላሽ ዝውሃበ የለን ትጸገም ዝኸውን ዘሎ ግን ኣቀራርባ ኢትዮጵያ ንግዛታዊ ምስፋሕፋሕን ዋንነትን ምርኩስ ገይሩ ክቐርብ ምጽንሑ እዩ ኤርትራ ብፍላይ ኣብ ሓበራዊ ስምምዕን ኣህጉራዊ ሕግን ተሰረተ ናይ ንግዲ ምትእስሳር ወይ ባሕራዊ ተበጻሕነት ዝምልከት ምዝርራብን ውዕላትን ተቃዊሞቶ ይትፈልጥን እዚ ዞባ ነቲ ሕቶ ባሕሪ ዝነጸገሉ ምኽንያት ኣዲስ ኣበባ ታሪኻዊ መሰል ወይ ስትራቴጂያዊ ኣድላይነት ኢላ ንታሪኽ ዘጥምዝ ተራኻታት እናፈጠረት ልዑላዊ ገማግም ባሕርን ብሓይሊ ክትጎብእ ስለ ትፍትን እዩ ብሓፈሻ ፈረንሳን ኤርትራን ብዲፕሎማስያዊ መዳይ ሽዑኳ ኤምባሲአንን ብኣልያንስ ፍራንስ ዝእለ ባህላዊ ምትእስሳራት እንተለወን ረክበን ዝሕል ዝበለ ምዃኑ እዩ ዝግለጽ ፈረንሳ ዝዓበየ ወተሃደራዊ መደበር ኣብ ጅቡቲ ኣለዋ ምስ ኢትዮጵያ ዘለዋ ናይ ሓይሊ ባሕሪ ሽርክነት ከምኡውን ሕጂ ድማ ንመእቶ ባሕሪ ኢትዮጵያ ምድጋፋ ብወገን ኤርትራ ብጽቡቕ ክውሰድ ከም ዘይከርዱ እዩ
كم تفلمات ساعات جن فرنسا إيدكم أكبرنا إلى خطة تنقاط قدر قد يكونتن مغنياتو التجو بوليتيكا كونت تازفك لا يمثلن فرنسا كاب مالي بوركينا فاسو نيجرن تشادن بحفشا كاب ماكلاين معرابن أفريقيا تدفيا دهر موصا تأمتا نابزوبا مبرغ أفريقيا مخانو أبزح لفا معالتات أبكينا تانا قدو على أرغاقي تويو تي نابكيه بحري هنداو كيانوسن إندو باسفيكن زغانع أبجبوتو زلو معسكرا دما كم كان دما كلنا إذا حد استراتيجيات أمامتا فرنسا نابزوبا خوين خاقلق المخاني قمت لازم دما فرنسا أبزوبا ربحتاتانا موحاس ستان رقاتنا يزوبا من رقاقات إجامة تقبر مبر نعند رأي تبقى ختساسي نربحا يكونن اتي بلوم قالت أبتها سمعون نتعلم لقاو حق مستر رزقبر حتو دقاقي مزك على حقيني قريب زلهم بعابي دما التدحرة كينات إيران نابزوزا باب بفولي عزيز زلات أمامة أمريكا بفلاي دما ملعال إقداب لعلي إرتران من محيا زمدرنا زفتر كونتات نتتوقتها أقرارباتاتن بحايل دوباتن مقيار هرفانن هاقنن زتصور أيكونن